ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن 5-ئاينىڭ 27-كۈنى، 2019. رامىزاننىڭ 22-كۈنى. بۈگۈن ئىستانبۇلنىڭ بەشىكتاش ناھىيەسىدە، شاڭگرىلا مېھمانخانىنىڭ ئالدىدا. بىز بۇلتۇرمۇ بۇ يەردە ئىدۇق. بۈگۈنمۇ يەنە ئاللا نېسىپ قىلدى. خىتاينىڭكى بۇ رەزىل ئىپتاسىغا قارىتا بىر نامايىش ۋە ئىپتا پائالىيىتى ئۆتكۈزدۇق. بۇنىڭغا ئاللاھقا ھەمدۇ سانا بولسۇن. چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇپ كەلگەن ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، شەرقىي تۈركىستان جامائىتى، ھەممىسىگە رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن ئۇلاردىن. ئەمدى بىز ھېچ بولمىسا بۈگۈن ئىمانىمىزنىڭكى ئاجىز نۇقتىسى بولغان سۆزىمىز بىلەن بىر مەيداننى ئوتتۇرىغا قويدۇق. خىتايغا قارشى بولغانلىقىمىزنى، خىتاينىڭ بۇ رەزىل سىياسىتىگە، ۋەتىنىمىز ئەزىز شەرقىي تۈركىستاندىكى ئېلىپ بېرىۋاتقان بۇ قىرغىنچىلىقىغا، لاگېرلار جىنايىتىگە، دىنىي قىرغىنچىلىقىغا ۋە ئۇيغۇر مىللىتىنى تۈپتىن يەر شارىدىن قىرىمەن دېگەن بۇ سىياسىتىگە ھېچ بولمىسا نامايىش بىلەن بولسۇن، بىر ئىپتا پائالىيىتى بىلەن بولسۇن، مەيدانىمىزنى ئوتتۇرىغا قويدۇق، ئەلھەمدۇلىللا. بۇنىڭدا ناھايىتى كۆڭۈللۈك بىر پائالىيەت بولدى. يۈزلەرچە قېرىندىشىمىز بۇ چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇپ، ئىستانبۇلدا بىرلەشتۇق. ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق ئاستىدا رامىزاننىڭكى 22-، 21-كۈنىنىڭكى ئىپتاسىنى ئۆتكۈزدۇق ۋە ھەممىمىز بىر ئاۋاز بىلەن خىتايغا نەپرىتىمىزنى ۋە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى جاكارلىدۇق. بۇنىڭغا ئاۋاز قوشتۇق. خىتاينىڭ ۋەتىنىمىزدە روزىنى چەكلەپ، ئىستانبۇلدا ئىپتا بېرىمەن دېگەن بۇ سەپسەتە، بۇ ئىككىيۈزلىمە سىياسىتىنى پاش قىلدۇق. ئەلۋەتتە، بىز كىچىكنى قىلدۇق. ئاللا تائالا چوڭغا نېسىپ قىلسۇن. بىز كىچىكنى قىلدۇق. ئاللا تائالا ئەمەلىي خىتايدىن قىساس ئالىدىغان شۇ كۈنلەرنى بىزگە مۇيەسسەر قىلسۇن. كىچىكنى قىلمىغان چوڭنى قىلالمايدۇ. ئەسلىدە بۈگۈن بىز ئۈچۈن بۇنىڭدىن تېخى زۆرۈر بىر پائالىيەت يوق دەپ ھېسابلايمەن. بۇنىڭدىن چوڭ، بۇنىڭدىن تېخىمۇ ئېھتىراملىق ئالىي بىر ئىپتا يوق دەپ ئويلايمەن. چۈنكى بىز بۇ يەردە دۈشمىنىمىز بولغان قاتىل، كاپىر خىتايغا مەيدانىمىزنى ئىپادىلىدۇق. ئىبراھىم ئەلەيھىسسالامنى نەمرۇد، فىرئەۋن مانچاناققا سېلىپ ئوتقا تاشلىغان ۋاقتىدا، ئۇنىڭغا ئۆچۈرىمەن دەپ ئاغزىدا بىر تامچە سۇ توشۇغان شۇ قالغاچ بىلەن ئۇنىڭغا ئوت توشۇغان، ئۇنىڭغا چۆپ توشۇغاننىڭ ئارىسىدىكى پەرق شۇ. بىزمۇ ھەق تەرەپتە تۇردۇق، ئاللا تەرەپتە تۇردۇق، مەزلۇم مىللىتىمىزنىڭ تەرىپىدە تۇردۇق، خىتاي قاتىللىرىغا قارشى تۇردۇق. ئاللا تائالا بىزنى داۋاملىق مۇشۇ مەيداندا مۇستەھكەم قىلسۇن. بىز بۇ مەيداندىن ھەرگىز ئايرىلمايمىز. ئاللا تائالا بىزنىڭ ئىرادىمىزنى تېخىمۇ مۇستەھكەم قىلىپ، ئۆزى رازى بولغان مەيداندا ئامانەتنى ئاغىل نېسىپ قىلسۇن. ۋەتىنىمىزدە تۈرمە لاگېرلاردا ياڭراۋاتقان ئۇ خىتاينىڭكى، ئۇ قاتىللىرىنىڭكى كۆزگىمۇ قارىيالمىغان، قادىلالمىغان بىچارە سىڭىللىرىمىزنىڭ دەپسەندە بولاۋاتقان نامۇس ئىپپەتلىرى، ئەرلىرىمىزنىڭ، ئەركەكلىرىمىزنىڭكى قەتل قىلىنىۋاتقان بۇ يىگىتلىرىمىزنىڭكى قىساسىنى ئاللا تائالا بىزگە شۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئاغىل نېسىپ قىلسۇن. سىلەرگىمۇ، كەلگەن قېرىنداشلىرىمىزغىمۇ ۋە تەشكىلات رەھبەرلىرىمىزگىمۇ، مەيلى ئەلى ئەكبەر قاراجى، يۈسۈپ يۈسۈپئوغلۇ، يۈسۈپ بالتا، ئىلھان تۇرانلى، ئابدۇسالام تەكلىماكان، پۈتۈن تەشكىلات رەھبەرلىرىمىزگە ۋە ئەزىز مىللىتىمگە 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىم نامىدىن ۋە شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى نامىدىن مىننەتدارلىقىمنى ۋە تەشەككۈرۈمنى ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. رەھمەت. رەھمەت. ئاللا رازى بولسۇن. سىزنى تۇتمايلى.